Bonjour أبنائي. Alors, le discours rapporté. Le discours rapporté شفنا المرة اللي فاتت شفنا الحالة الأولى ونعاودها بور لا انيير فوا ودائما نبقى نعاود. الإنسان إذا حب يفهم درس لازم يرجع اللي قبله، سيتادير يرجع لا بارتي الأولى نتاع الدرس، ما يصلحش أنك درس تابعه من البارتي الثانية ولا الدوزيام ولا التروازيام. يا الولاد دائما نبدا الدرس نبداه من الاول، تبعوني من الاول. لا فوا باسي بور اتر كور يعني باختصار، المره اللي فاتت قلنا بلي الحاله الاولى نتاع لو ديسكور رابورتي كومون ترانسفورمي، كيف نحول من لو ديسكور ديريكت لو ديسكور انديريكت. واش قلنا الشرط الاول تاعنا لازم يكون لو فيرب دو بارول. ما معنى لو فيرب دو بارول؟ لو فيرب دو بارول هو لو فيرب اللي يجي قبل لي guillemets قبل لي بوان، كي انترودوي لو ديسكور، يعني هو اللي يدخلنا في وسط لو ديسكور. لو فيرب دو بارول مره في المثال اللي فات قلنا لو سولدا دي. ها لو فيرب هذا كي يكون في لو بريزون، ركز مليح معايا، كي يكون في لو بريزون، je dis, tu dis, il dit, nous disons, vous dites, ils disent. كي يكون في لو بريزون ما يتغير والو كي نحيو الاقواس وننتقلوا لو ديسكور انديريكت، rien ne change، ما يتبدل حتى شيء. لو طون، الزمن تاع الفعل اللي داخل في وسط الاقواس، لو طون تاع لو ديسكور نتاعنا ما يتبدلش، الزمن تاعو يبقى كيما راه. Les indicateurs de temps et de lieu هذوك ما يتبدلوش، aujourd'hui, hier ولا في السيمين باسي ما يتبدلوش، يبقاو كيما راهو. واش يقول يتغير؟ قلنا غير يروحوا لي بوان يروحوا لي كيلومي نديرو كو. واش يتغير لو برونون بيرسونيل. وعطينا القاعده نتاع لو برونون بيرسونيل. نرجع للدرس اللي فات نفهم كيفاش يتغير لو برونون بيرسونيل، ساهل خلاص. اليوم نروح لابارتي الثانيه، الجزء الثاني قلنا لي شويه ان بو كومبليكي، شويه معقد. علاه معقد؟ لانه il demande un bagage مليح في لا كونجوغاسيون، في الاعراب. التلميذ اللي ما يعرفش الاعراب، اللي ما يعرفش لي طون، ما يعرفش لا كونجوغاسيون الولاد ما يقدرش يجاوب. لكن انا قلت لكم انه اليوم واش راح ديروا؟ انكم تسمعوني فقط واش قاعد نقول. اليوم احفظوا القاعده فقط واش تقول، لا ريغل نتاعنا واش تقول، احفظوها فقط. بقات لا كونجوغاسيون قادر واحد يتبع فيا يقول لك انا j'arrive pas à comprendre monsieur، انا ما فهمتش واش راك تقول، ما فهمتش لا كونجوغاسيون الاعراب نتاع الفعل هذا. معليش علاش ما فهمتش؟ انت احفظ من عندي اليوم لي راجل نتاع لو ديسكور ديريكت لا ترانسفورماسيون. القاعده واش تقول كي نتحول من لو ديسكور ديريكت لو ديسكور انديريكت. بعدين كي نفوتوا هاد لا لوسون هذه راح نروحوا نديروا اون لوسون دو كونجوغاسيون بليتو، راح نشوفوا لي طون لي مود اللي كاينين، les modes l'indicatif, le conditionnel, l'impératif. راح نشوفوا les modes ونشوفوا la conjugaison تاع quelques verbes ونعطيكم des initiations ولا نذكركم نعاودوا نميموريزيو مع بعض حوايج اللي قريتوها ديجا قبل، ونخلي لكم هذيك الساعه نعطيكم واش تقراو نفهمكم واش تقراو ومن بعد انتوما تقراو وحدكم. الوغ اليوم نشوفوا لو دوزيام كا، الحاله الثانيه. الحاله الاولى قلنا كي يكون لو فيرب دو بارول هذاك يكون او بريزون ولا او فيتور، يعني يكون دي ولا يكون ديرا، لو سولدا دي ولا لو سولدا ديرا. قلنا كي يكون في البريزون ولا يكون في الفيتور ما يتغير والو، يتغير غير البرونون بيرسونيل. اليوم نروحوا نشوفوا الحاله المعقده هذه واش تقول. تقول لنا كي يعود لو فيرب دو بارول في لو باسي. واش معناتها؟ لو فيرب دو بارول هذا دي معرب في احد ازمنه نتاع لو باسي نتاع الماضي. ازمنه تاع الماضي جينيرالمون ركزوا على لو باسي كومبوزي وركزوا على لو باسي سامبل. هادو هما ستادير اللي نستعملوهم بزاف في لو ديسكور رابورتي. كي يكون الفعل اذا لو فيرب دو بارول كونجوغي او باسي سامبل ولا او باسي كومبوزي، هنا كي نحيو الاقواس ونحيو لي بوان كاين حوايج بزاف راح يتغيروا، ماشي بزاف يعني فقط نركزوا. Le soldat, le soldat a dit, le point, guillemets, je rentre à la caserne, ferme les guillemets. Là, نحيت لكم aujourd'hui, je rentre à la caserne aujourd'hui. نحيتها exprès ما بغيتش ندوخكم، انا راح نولي نرجع لها aujourd'hui، نرجع لها في حصه وراها هذه مباشره نفهمكم فيها. انا ما نحبش نخلط لكم كل شيء مع بعض باش تفهم حاجه بحاجه. اليوم واش درت غير je rentre à la caserne،
يعني le pronom ولا le sujet rentre c'est le verbe à la caserne. الآن نعاود نقرا لا فراس هذه. Le soldat a dit deux points guillemets je rentre à la caserne. Le soldat a dit. راكم تشوفوا في الفعل هنا الولاد le verbe dire يقول il n'est pas conjugué au présent. Il n'est pas conjugué au futur non plus. ما ولا في لو بريزون نو في لو فيتور. يعني هنا ما نقدروش نطبقوا عليه القاعده اللي فاتت. هنا قاعده جديده راح تطبق عليه. القاعده اللي تقول باللي لو فيرب راهو في ان طون باسي يعني في زمن مضى. هنا ادي لو فيرب هو ادي ماهوش دي برك ادي سي لو باسي كومبوزي. نعرفوه كيفاش نعرفوه لو باسي كومبوزي. جي دي tu as dit il a dit nous avons dit vous avez dit ils ont dit. Vous voyez هذا c'est le passé composé. الآن مادام لو فيرب نتاعنا معرب في أحد أزمنة الماضي هنا القاعدة تتبدل. واش تقول القاعدة؟ تلقوني مليح ركزوا معايا مليح تتخلط لكم في الأول ومن بعد تلقاو تفرجوها سهلة طول. ليسونسيال تحفظ برك لا ريغل نتاع كل حالة. واش تقول لنا؟ تقول القاعدة عندما يكون لو فيرب دو بارول هذا دي هذا في أحد أزمنة الماضي في لو باسي كومبوزي لو باسي سامبل كي ننتقلوا quand on passe du discours direct au discours indirect واش ندير؟ نحذفوا لي بوان نحذفوا لي guillemets ندخلوا لا سوبوردوني نتاعنا داكور لا conjonction plutôt la conjonction que ندخلوها من بعد لو برونون بيرسونيل تنطبق عليه نفس القاعده. لو برونون بيرسونيل نفس القاعده المره اللي فاتت اللي قلنا هضرنا عليها المره اللي فاتت. يعني لو برونون بيرسونيل تبقى نفس القاعده في كل الحالات. دونك واش حنقولوا؟ نقولوا لو سولدا ا دي كيل صح ولا؟ الان لحقنا لو فيرب. لو فيرب هنا فيه عده قواعد لانه لو طون هذا اللي داخل في وسط الديسكور هذا لو فيرب رونتري هذا يقدر يتعب في قداش طون. وكل ما يتعب في ان طون حنا كي نحولوا من لو ديسكور ديريكت لو ديسكور انديريكت نحولوه معنا لو طون. فو فوايي لا فوا باسي قلنا بلي لو طون ما يتبدلش. رونتر هذا لقيناه في لو بريزون خليناه في لو بريزون. لكن الان مادام لو فيرب دو بارول ا دي راهو في الباسي كومبوزي او في زمن الماضي رونتر هذا لازم تبدا يتبدل. كيفاش يتبدل؟ القاعده ماذا تقول؟ اولا كي يكون رونتر هذا يكون معرب في لو بريزون كيما راهو درك نقولوا لو سولدا ا دي دو بوين guillemets جو رونتر ا لا كازerne يخي راهو معرب في لو بريزون. يقول لك انت تحولوا لامبارفي tu le transformes en imparfait. وش تولي le soldat a dit نحي دو بوين نحي دي guillemets qu'il rentrait à la caserne. L'imparfait تاع le verbe rentrer وش هو؟ je rentrais, tu rentrais, AIS, il rentrait, AIT, nous rentrions, IONS, vous rentriez, IEZ, il rentrait, AIENT. صح ولا؟ c'est l'imparfait. نحولوه l'imparfait. مع ضمير جديد bien sûr, il. Alors, vous voyez, le soldat a dit qu'il rentrait à la caserne. سهلة مهلة، القاعدة الأولى راهي سهلة طول. قلنا كي يعود الفعل نتاع لو ديسكور هذا درتو انايا بين قوسين. هنا درت الفعل بين قوسين بين مزدوجتين بلوتو باش نبين لك بلي سي لو فيرب دو ديسكور. يعني الفيرب ماهوش الفيرب دو بارول هذاك الاول هذاك عادي خلاص هضرنا عليه يكون في لو باسي ولا في الباسي كومبوزي. باسي سامبل ولا باسي كومبوزي. راني نهضر على لو فيرب اللي يكون داخل في وسط المزدوجات كي يكون في لو بريزون يتحول لامبارفي. حافظوا عليها مليح في رسالكم من بعد تزيدوا راجعوها. لو بريزون يرجع امبارفي. واش تقول الحالة الثانية؟ الحالة الثانية لو سولدا a dit deux points guillemets كيما راكم تشوفوا je suis rentré à la caserne. لاحظوا هنا واش راكم تشوفوا je suis rentré هذه سي كوا؟ سي لو باسي كومبوزي سي لو فيرب rentrer au passé composé. Je suis rentré, tu es rentré, il est rentré, nous sommes rentrés, vous êtes rentrés, ils sont rentrés. وعلاه استعملنا معاه l'auxiliaire être c'est un verbe اللي نستعملوا معاه l'auxiliaire être. كاينين دي فيرب اللي نستعملوا معاه l'auxiliaire avoir في le passé composé. قادرين تلقاو le passé composé par exemple في le verbe écrire. J'ai écrit, tu as écrit, acteur. Donc là c'est le verbe avoir.
j'ai écrit, tu as écrit, il a écrit, nous avons écrit, vous avez écrit, ils ont écrit. L'auxiliaire être ou le verbe être, donc c'est je suis rentré à la caserne. دخلت أو رجعت إلى الثكنة. القاعدة واش تقول؟ القاعدة تقول كي يعود je suis et le verbe rentrer هذا معرف le passé composé. أو كاينين ثلاث حالات كاينين ثلاث حالات يكون معرف le passé composé كيما ضرب je suis rentré في le passé composé. شوفوا معايا الحالة الثانية نتاعو. Le soldat a dit deux points راكم تشوفوا j'étais rentré à la caserne. J'étais rentré, était rentré. C'est un verbe, c'est le verbe rentrer. Moi, le plus que parfait. J'étais rentré, tu étais rentré, il était rentré, nous étions rentrés, vous étiez rentrés, ils étaient rentrés. Alors, au moins, le plus que parfait. Le passé composé, je suis rentré, ou le plus que parfait, j'étais rentré, ou le passé simple. Le passé simple. On a comme l'exemple. Le soldat a dit, elle est dynamique, le soldat a dit, deux points, guillemets, le passé simple, tu as rentré, tu vois, je rentrais à la caserne. AI. La conjugaison, le verbe rentrer, c'est un verbe au premier groupe, le passé simple, je rentrais, tu rentras, il rentra, nous rentrâmes, vous rentrâtes, ils rentrèrent. انا قلت لكم ما تشغلوش انا صنتكم بزاف في لا كونجوغيزون على بالي بزاف اللي يتبعوا فيا دوك راهم يدوخوا يقول لك مسيو رانا ما فهمناش لي كونجوغيزون معليش انا افهم عليا القاعده واش تقول برك الان ما تهمش على لا كونجوغيزون خليها المره الجايه ونفهمك في لا كونجوغيزون الان افهم برك واش راني نحكي معاك راني نقول لك بلي الحاله هذه الثانيه تاع لا كونجوغيزون هذه يقول لك كي يكون لو فيرب في لو باسي كومبوزي ولا يكون في لو بلوس كو بارفي passé composé, je suis rentré. Il compte le plus que parfait, j'ai été rentré. Ou il compte le passé simple, je rentré. AI. D'accord? À la caserne. Qui compte في أحد الأزمنة هذو. إذا أنتيا في واش تحولوا الزمن le plus que parfait. Le plus que parfait. يعني إذا كان passé composé يرجع plus que parfait. إذا كان plus que parfait هو بعد الداخل plus que parfait. خليه كيما راهو plus que parfait. وإذا كان passé simple رجعوا plus que parfait. وكل يرجعوا plus que parfait. C'est-à-dire الحل نتاع هاد ثلاث حالات هادو كيما راهم كي نلقاوهم هكا في لو باسي كومبوزي ولا بلوس كو بارفي ولا لو باسي سامبل واش نقولوا لو سولدا ا دي كيل انا قلنا لو برونون تحويل نفسه تحويل كيل était rentré à la caserne qu'il était rentré à la caserne j'étais tu étais il était راكم تشوفوا était a était rentré هي سي لو بلوس كو بارفي حولناه لو بلوس كو بارفي اذا لا ترانسفورماسيون تاعنا من لو ديسكور ديريكت لو ديسكور انديريكت نتاع الازمنه نتاع لو فيرب دو ديسكور اذا كان في لو باسي سامبل ولا لو بلوس كو بارفي ولا لو باسي كومبوزي يرجع بلوس كو بارفي. نعاود نرجعوا شويه للحاله الاولى، الحاله الاولى قلنا كي يكون في لو بريزون، الحاله الاولى كي يكون في لو بريزون يرجع كان بارفي صح ولا؟ والحاله الثانيه قلنا كي يكون في ثلاث ازمنه هذو باسي كومبوزي بلوس كو بارفي اي باسي سامبل يرجع هذو الكل رجعوه في لو بلوس كو بارفي. نروحوا للحاله الثالثه تاع لو طون، رانا توجور في لو طون تاع لو فيرب. الحاله الثالثه واش تقول؟ نعاود من الاولى، تقول عندما يكون لو فيرب دو بارول دي هذاك يكون كونجيغي في ان طون باسي، يعني في الباسي كومبوزي ولا باسي سامبل كيما قلنا لو سولدا ا دي، يا اخي تحققت القاعده دو بوان كيلومتر ومن بعد بين كوزي لو فيرب اللي يكون داخل كي يعود في لو كونديسيونيل بريزون ولا في لو فيتور سامبل يكون معرف يجيبوه لك معرف في لو كونديسيونيل بريزون لو فيتور سامبل. نبدا بلو فيتور سامبل سي لو بلو سامبل. لو فيتور سامبل مثلا لو سولدا ا دي دو بوان كيلومتر جو رونتري، شوفوا مو جو رونتري باسي سامبل. D'accord? Je rentrerai, pas c'est ça. Je rentrerai. هنا مش كيف je rentrerai à la caserne. هنا الفعل وين راه معرب؟ وش من زمن معرب؟ il est conjugué au temps futur. Alors في le futur. D'accord? Je rentrerai à la caserne. والحالة الثانية واش تقول؟ تقول كي يعود معرب في le conditionnel présent. Le soldat a dit deux points guillemets. Je rentrerai à la caserne. AIS. يعني le conditionnel par exemple là dit شبه le futur mais la terminaison تاعو
c'est AIS, AIS, AIT, AIT, AIONS, et plutôt IONS, IEZ, d'accord, AIENT. Mais il y a la forme de le futur où nous avons la terminaison. De toute façon, nous allons ركز معايا. Quand le verbe qui est le verbe de parole est au passé, temps passé, le verbe اللي داخل إذا كان في الفيتور je rentrerai ولا في le conditionnel présent je rentrerai AIS. هنا واش تقول القاعدة تاعنا؟ تقول حول هاد لي فيرب هادو le conditionnel présent. Le conditionnel présent. C'est-à-dire qui نقولوا le soldat a dit entre guillemets je rentrerai à la caserne, le temps le futur. Le soldat a dit qu'il rentrerait à la caserne, à IT. يعني يحكي la forme تاع الفيتور بصح la terminaison تاعو AIT يعني واش AIT ماهوش AIS ها داكور لانه لو برونون تاعو سي il qu'il rentrerait donc le temps ومنين تحول من الفيتور رجع كونديسيونيل بريزون راكم تشوفوا سي سامبل او يكون بعد في لو كونديسيونيل بريزون هو بعد يكون في لو كونديسيونيل بريزون par exemple il a dit de point guillemets je rentrerai AIS à la caserne كي نشوف مع لو فيرب هاك rentrerai باش نلقاه لا فورم تاع الفيتور وهو AIS لا تيرمينيزون تاعو c'est-à-dire c'est le conditionnel présent c'est le conditionnel présent la transformation تاعو واش تقول كي يكون فيتور يولي كونديسيونيل بريزون يولي كونديسيونيل بريزون هذا ما كان دونك واش نقول le soldat a dit qu'il rentrerait à la caserne يعني كيما الفيتور كيما الكونديسيونيل بريزون يولي في الكونديسيونيل بريزون rentrerait AIT vous voyez ريكابيتولاسيون ريكابيتولو باش ندوخوش يا ولاد انا نعاود نذكركم باش ندوخو لانه راح نروح المرحله الرابعه قادر ندخلها يتفرش عليكم حاجه ونروح المراحل الثلاثه الاخرين. اذا المرحله الاولى واش قلنا كي يكون لو بريزون الداخل في وسط لي كيلومي يرجع امبارفي هذه القاعده هكا تقول. المرحله الثانيه واش تقول كي يكون في ثلاث ازمنه هذا باسي كومبوزي ولا باسي سامبل ولا بلوس كو بارفي واش يرجع بلوس كو بارفي سي سامبل. المرحله الثالثه واش تقول لو طون لو ديسكور لو طون اللي داخل في وسط الاقواس كي يكون في لو فيتور سامبل ولا يكون في لو كونديسيونيل بريزون وين يروح لو كونديسيونيل بريزون يولي يتحول لو كونديسيونيل بريزون فو فوايي راه كي ساهله لورغانيزاسيون داخل في راسك. نروح للمرحله الرابعه الحاله الاخيره هذه الحاله الرابعه اللي حنقولها لكم زيد ركز معايا كي يكون الفعل داخل في وسط الكيومي معرب في لو فيتور antérieur ولا le conditionnel مش conditionnel présent le conditionnel passé التحويل وين يكون التحويل يكون في le conditionnel passé يعني الزمن يرجع في le conditionnel passé. الان راح نجيب لكم ان اكزومبل تاعنا والفعل راح نعربه لكم في le futur antérieur ونعربه لكم في le futur le conditionnel passé. Le soldat a dit de point guillemets je serai rentré à la caserne. Serai rentré, c'est le verbe rentrer au futur antérieur. يوم نجي نعرفوا انا دركا في لي طون كامل نقول je serai rentré, tu seras rentré, il sera rentré, nous serons rentrés, vous serez rentrés, ils seront rentrés. واش راكم تلاحظوا بلي serait, sera, seront, serait هذا واش هو c'est le verbe être au futur. Le futur antérieur هو le verbe être ou le verbe avoir, ça dépend du verbe. C'est le verbe être ou avoir. Le futur, زائد le participe passé qui doit rentrer. Accent. Je serai rentré, tu seras rentré, il sera rentré, nous serons rentrés, vous serez rentrés, ils seront rentrés. أنا عرفت le verbe rentrer au futur antérieur. Alors نعرف le futur antérieur. نروح للحالة الثانية. واش تقول لي الحالة الثانية؟ Le soldat a dit deux points. Je serai rentré à la caserne. Je vous serai par rapport au serai اللي شفتوها قبيل. serai الأولى AI وserai هذه AIS. أنا لأنه هنا لو كونديسيونيل باسي عنده قاعدة نتاعو كيفاش يتعرف ولو فيتور أونتيريور عنده قاعدة نتاعو. Je serai الأولى c'est le verbe être au futur. Mais serai الثانية AIS c'est le verbe être au conditionnel présent.
Je serais rentré, tu serais rentré, il serait rentré, nous serions rentrés, vous seriez rentré, il serait rentré. هذا هو le conditionnel passé. Comme tu vois, le conditionnel présent, كي تشوفوا le conditionnel passé, كاين une différence. نتاع l'auxiliaire هذا اللي راهو معرب في le conditionnel. الآن les deux cas, comme تشوفوا الفعل rentré معرب في le futur antérieur والفعل rentré معرب في le conditionnel passé. واش تقول القاعدة تقول عندما يكون الفعل معرب conjugué au futur antérieur ولا في le conditionnel passé نقولوا يتحول الى لو كونديسيونيل باسي. يعني اذا فيتور انتيريور يتحول كونديسيونيل باسي واذا كونديسيونيل باسي يبقى كونديسيونيل باسي. وش هو اللي يتبدل فيه غير الضمير نتاعو يعرف مع الضمير نتاعو. راح تشوفوا لا ريبونس واش هي كي نحولوا واش نقولوا سواء كي يكون مع الفيتور ولا يكون مع لو كونديسيونيل باسي الفيتور انتيريور ولا لو كونديسيونيل باسي. نقولوا في النهايه لو سولدا a dit qu'il serait, ou le conditionnel passé, serait qu'il serait AIT, mais AIS, les nous AIS, vous voyez qu'il y a Dieu, donc qu'il AIT, qu'il serait rentré pour Kakimaraï, rentré à la caserne. Le soldat a dit qu'il serait rentré à la caserne. حولنا الفعل من le futur antérieur ولا le conditionnel passé حولناه le conditionnel passé. هذا ما كان الولاد pour aujourd'hui. لكن ندير خلاصه صغيره. الحصه طولت مي لازم تطول ما نقدرش نقسم هذا الدرس هذا على زوج لازم تبعوا حتى الاخر. ندير خلاصه صغيره واش قاعد نقول من قبل. ابنائي الحاله الاولى تاع الحصه اللي فاتت راح نقول لك العام اللي فات. الحصه اللي فاتت الحاله الاولى قلنا لو فيرب دو بارول هذاك دير يكون في لو بريزون. كي يكون في لو بريزون ولا في لو فيتور ما يتغير وين داخل في الاقواس. يعني يتغير غير لو برونون. عطيت لكم القاعده تاع لو برونون واش تشوفها. والفعل يبقى في الزمن تاعو في لو طون تاعو وكل الاشياء تبقى كيما راهي. نحي الاقواس وندير لا كونجونكسيون دو سوبورديناسيون هذه كو ونبدل لو برونون برك والباقي يبقى كيما راهو لو طون يبقى كيما راهو. اليوم معقده لانه الازمنه قاعدين يتغيروا كل ما نلقاو زمن نغيروا. بصح العبد اللي يفرزها في راسو داخل ويعرف كيفاش القاعده يحفظها صدقوني ما كان حتى حاجه صحيحه. القاعده اليوم واش قالت لنا؟ قالت لنا يا الولاد كي يكون لو فيرب دو بارول يعني لو فيرب انترودكتور هذاك اللي قبل الاقواس يكون في باسي كومبوزي ولا باسي سامبل يعني في زمن ماضي. يقول لك هناك اشياء تتغير داخل في وسط الاقواس. كي نحيو الاقواس كاين اشياء تغير من بينهم لو برونون شفناه المره اللي فاتت ولو فيرب لو طون تاع الفيرب. اليوم واش راني نقول لكم لو طون تاع الفيرب كيفاه قاعد يتغير كيفاش تغيروه. واش قلت لكم بلي الحاله الاولى كي يكون لو فيرب دي ديسكور يعني كي نقول لو فيرب دي ديسكور راني درتو بين قوسين دائما نديرو بين قوسين يعني الفيرب اللي يكون داخل. الاخر الاول هذاك ما يتغيرش تماما. قلنا لو سولدا عادي تبقى دائما لو سولدا عادي. لو فيرب اللي نهضر على الداخل كيفاش يتغير كي يكون بريزون يرجع امبارفي. جو رونتر تولي رونتري كي رونتري ايتي صح. هذه الحاله الاولى. الحاله الثانيه واش قالت لنا؟ قالت لنا كي يعود في احد الازمنه ثلاثه باسي كومبوزي ولا باسي سامبل ولا بليس كو بارفي. يعني يكون جو سوي رونتري باسي كومبوزي ولا جو رونتري فيتور ولا j'étais rentré le plus que parfait. قلنا واش يتحول le plus que parfait. يعني le soldat a dit qu'il était rentré à la caserne. ثلاثه هادو كل يتحولوا le plus que parfait. هذا مكان. هذه القاعده الثالثه. القاعده الثالثه واش تقول لي؟ يقول لي كي يكون الزمن تاع لو طون اللي داخل في الاقواس يكون في لو كونديسيونيل بريزون ولا يكون في لو فيتور سامبل. لو سولدا a dit je rentrerai à I. Je rentrerai, c'est le futur simple. Voilà, je rentrerai à IS, le conditionnel présent. Où il se transforme le conditionnel présent. Qui est le futur simple, le conditionnel présent, il y a le conditionnel présent. Ou après, le soldat a dit qu'il rentrerait à la caserne. هذا مكان. القاعدة الثالثة واش تقول؟ القاعدة الرابعة بلوتو والأخرى تقول كي يعود معرب لو طون بين قوسين داخل معرب في لو باسي في لو فيتور انتيريور ولا في لو كونديسيونيل باسي لو فيتور انتيريور قلنا جو سوراي rentré
serait, c'est le verbe être au futur, rentrer le participe. Ou le conditionnel passé, je vois, je serai rentré, AIS, يعني conditionnel, serai au conditionnel. Ou plus le participe passé. Je serai rentré. Qui compte في هاد الزمنين هذا؟ plutôt, تختي ولا تختي. qui يعود في le passé, في le conditionnel passé, ولا في le futur antérieur, وين يتحول le conditionnel passé. يتحول le conditionnel passé. Le soldat a dit qu'il rentrerait et qu'il serait rentré à la caserne. serait قلنا a été لانها تبع الضمير نتاعها. هذوما ربع حالات. ربع حالات الولاد كي تحفظهم بيان دير كابتور حفظهم تخي بيان كي يعودوا داخل في راسك واش يبقى لك المشكل تاعك يبقى لك كيفاش تكونجيغي انت ما تعرفش واش هو لو كونديسيونيل بريزون ما تعرفش بالك حتى لامبارفي كيفاش تعرفه ما تعرفش لو كونديسيون انت انا نقول لك المره هذه حفظ لي غير القاعده واش تقول برك القاعده واش قاعده تقول هي اللي لازم تحفظها ما يهمكش انت في لا كونجيغاسيون لا كونجيغاسيون نجيوها وتعود تعرف انت تصرف في روحك الفعل تاعك لي برونو اللي كاينين وتعرفوا في لو طون اللي تحب داكوغ انت احفظ لي برك القاعده هذه الربعه هذو احفظهم لي بيان واش بقى لنا لا بروشين فوا بقات لنا حاله خامسه واحده اخرى نتاع الفعل في الامر ما بغيتش نخلط لكم ندخلها لكم اليوم نخليها لكم لا بروشين فوا الفعل كيعود في الامر وزائد لي زانديكاتور هادو الولاد اللي راكم تشوفوا فيهم هنايا لي زانديكاتور دو طون كيفاش يتحولوا راكم تشوفوا اليوم درت جو رونتر على كازير ما قلتش اوجوردي ما كتبتهاش علاه ما بغيتش نخلطها لكم حتى هي تبدل داكوغ عندها 4 5 حوايج تحفظهم سهله خلاص هذا لي زانديكاتور دو طون دو ليو هادو ساهلين طون انت لو طون في لو ديسكور ديريكت انديريكت الاولاد دائما تخلطهم في الزمن في لو طون ما يعرفش كيفاش يعرف لو طون كي ما يعرفش كيف يعرف لو طون زائد ماهوش حافظ القاعده يضيع النقطه راحت دونك كي تعرف لو طون تعرف كيفاش تكونفيك على هذا نفترق ونقول لكم لا بروشين فوا ان شاء الله رجعوا لي ملي حد الدرس هذا بيان باش كي نروحوا ندخلوا المره الجايه ما تبقاوش ضايعين تايهين فاهمين نروحوا الحاله الخامسه بليتو تاع لامبيراتيف فعل الامر كيعود لداخل في وسط الاقواس فعل الامر لامبيراتيف كيفاش نحولوه احنا فاهمين دونك على بروشين ان شاء الله سلام عليكم